ظلوا ملوك الفرس تخضع ذليله. يا ودي يذكر من الجال للجال، هات البيوت النادرات الجزيلة. الشعر صوغه وانظمة نظم سلسال وصوني. ए बाजीराव, बहुत टेंशन में लग रहा है, पिएगा क्या? चिल्ड है, आजा। अंकल आप जाओगे तो ये लोग मम्मी को भी मारेंगे। इनसे डर लगता है? हाँ। तू मरने से पहले 1000 बार मरेगा। अरे जीतेगा भाई, जीतेगा। अबे चुप कर, सीनियर हो तेरा मुझे सिखाएगा तू बाजीराव सिंघम। तू ड्यूटी कर रही है, उंगली मत कर रहा हूँ। अरे इससे पहले एक इंस्पेक्टर बहुत गुलाटियां मारा था यहाँ, अपने हाथ से खुद को इधर। الله يقدرني على رد الجميل، كان الجمايل زاهية في ناسها. يا مرحبا ترحبة تشفى الغليل عند الرجال اللي قليل اجناسها. يا اللي هبلشوا العرب في بعض القضايا، واكتشاف نيوتن للجاذبية، وحشرهم في الليالي الزوايا، كان ما معهم على الدنيا هوية، وقسموهم مثل تقسيم الخلايا، كل لون وكل عرق له خلية، صافنات الحرب وحياض المنايا، اربطوها بالجهل والعنصرية. والرفيق اللي وفاه اغلى المزايا، والخوي اللي ما يرضى في خويه، مثل ابو فواز يقوم الحكايا، شيخ فعل وشيخ شيخان الحمية. ها هلا البرهاء تيهت المطايا، واسمهم يغنيك عن كرت الهوية. هبلشوا العرب في بعض القضايا، واكتشاف نيوتن للجاذبية، وحشرهم في الليالي. العن الشيطان، العن الشيطان، العن الشيطان، العن الشيطان، واقعد في مكانك، لا تحاول بأي حاجة تبتلينا. ابشم ابشم قبل ما نقطع لسانك، الله أكبر كيف تتجرأ علينا، الله أكبر كيف تتجرأ علينا. حنها للعجال يا تسمع بذانك، شرطانتنا تجعل القاسي لينا. يا وطن ما نعصب الغفلة عشان كل بينا، دون حد كل بينا. إذا ابن سعود محشوم كيانك، لا يهمك ما يقول ابن الذين، لا يهمك ما يقول ابن الذين. اسمي يا براق والرعد سراني، والملاجك القصيرة نسريها. ما دفن عليه شكري وعرفاني، عند ربع قناة استكنان FM. عند ربع شانها عندنا شاني، عشوة يا حي والله طاريها. عشوة بن جريبه جنبنا الجاني، ذي فعايلها وهذي كساميها. محشمة في ساعة الهوش مليان، احتمت ما عاد فيها ولا فيها. فزعة المظيوم ومكرم العاني، كل قمة تطلق الوجه راقيها. من بني عم هلا السيف شباني، لابت ما تخضع لا لواليها. قيس بن حارث وللمجد عنواني، والعلوم الغانمة. تكحل عيونها لا عادي وتعميها. قشمها الاول.